رب رب باو دھایا واہ جا سن سید سنا اولا شاہ جا رب رب باو دھایا واہ جا سن سید سنا اولا شاہ جا رب رب باو دھایا سید تا اولا شاہ جو پیارو یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ لا الہ الا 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 اللہ پیغمبر جڈی رب کھ سجو باہ مبن جی باغ ویو پیغمبر جڈی رب کھ سجو باہ مبن جی باغ ویو حضرت بیرا ہی مچیو حضرت بیرا ہی مچیو لا الہ الا اللہ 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 ماہ مٹھی جی لولن میں سبن پکھن جی بولن میں مجھو رب ماہ مٹھی جی لولن میں سبن پکھن جی بولن میں سمڈ سجے جی چھولن میں سمڈ سجے جی چھولن میں لا الہ الا اللہ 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 چندر سدی چاندران اندر فصلن میں ساوان اندر چندر سدی چاندران اندر فصلن میں ساوان اندر موجن میں مہران اندر لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ کریم دعا فرمائیں دا یا دعا سبنن دے لائے جامع دعا ہے سبحان اللہ دعا کر اساں اولاد نوں قران نوں دعوت یا باسان جو فقیر سکن دے اندر جمع ادا چھارا کریدا اللہم آمین اللہم آمین سبنن جے لائے جامع دعا ہے ہر ایک پانجے پانجے نیک جائز مطلب مقصد تے آمین چبے اللہم آمین دعا کرتا اللہ تعالیٰ سانجے سونے محبوب مرشدن کریمن کے کامل صحت خضری حیاتی عطا فرمائے اللہ تعالیٰ سندس جو سایو اسا گناہگارن جے سرن جے متھا تادیر تادیر قائم ایں دائم رکھن فرمائے اللہ تعالیٰ سائیں صاحب زادگان دے خیر کرن فرمائے سائیں کریمن جی پاک دعا جے صدقے اللہ تعالیٰ صاحب دعوت دے خیر کرن فرمائے اللہ تعالیٰ ان جے رزق روزی میں بچڑن میں برکت عطا فرمائے آمین لا الہ الا اللہ